السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. وصلنا للإكزرسيس ديال 2015 ديال طبعا الغيجيون ديال repère dans le plan l'équation ديالو. عندنا représenter A et B F dans un repère autonormé au Y. هذا Y. هنا عندنا A 0 moins 1 طبعا 0 في لابسيس دونك الرسم غيكون عندي في لوردون هنايا. B عندنا 4 moins 2 4 هنايا moins 2 هنايا moins 2 هي هادي التقاطع ديالو ما يجي هنا هي بي بلا ما نعمل نقط متقاطعة. او عندنا 1 3 هي اف عندنا moins 1 moins 5 moins 1 5 التقاطع ديالو ما يجي هنا هذا هو اف ديالو. إلا عملنا نقط متقاطعة تجي اف هنا. دونك السؤال الموالي on vérifie que la pente de la droite AB moins 1 sur قلنا لا بونت كنرمزولو على شكل ام AB. القاعدة ديالو بسيطة Y B moins Y A sur X B X A. Y B عندنا هي moins 2 moins Y A هي moins 1 مع هاد moins plus 1 مع moins د الخاصية plus 1 عاود X B عندنا هي 4 moins X A 0 نعطيني moins 2 plus 1 هي moins 1 sur 4. لاحظ معايا نفس الحاجة اللي قال لي هو. On détermine l'équation réduite de la droite delta passant par O est parallèle à la droite AB. طبعا O نساشي هي 0 0 مع لي كوردوني ديالها I 1 0 G 0 نساشي تنسى هادي. دونك لا droite delta تكتب على شكل MX plus P. أول حاجة on détermine M باش نديتيرميني M كنشوف واش عندي droite passant par deux points ولا parallèle ولا perpendiculaire. هذا parallèle à AB donc delta parallèle à AB alors M نيشان M est égal à la pente ديال AB اللي هو moins 1 sur. دونك المعادلة كي رجعتنا l'équation réduite ديالنا رجعت على شكل Y est égal à moins 1 sur 4 X plus P. الحاجة الثانية on détermine P. طبعا دائما ملي كيكون عندك باس باغ لو بوان او كيخرج لك P est égal à 0 ولكن ماشي نعتبرها انها خاصية تبقى. طبعا اشني عندنا او appartient à delta هو قال لي passant par دونك نعوض دابا YO égale à moins 1 sur 4 XO plus P. YO est 0, moins 1 sur 4 fois XO est 0 plus P. Donc, on a 0 est égal à 0 plus P. P est égal à 0. Alors, l'équation réduite ديال delta رجعت على شكل Y est égal à moins 1 sur 4 X بلاش P لأن P est égal à 0. هنا عندنا montrons que l'équation de EF Y est égale à 4x moins 1. Donc l'équation de EF دايما كتكتب على شكل Y est égal à mx plus P. Déterminer M. هنا عندي droite passant par deux points اللي هما E و F سهلة. M est égal à YE moins YF ولا العكس على XE moins X. دونك M est égal تاخدوهمشي بالترتيب واخا ما تاخدوهمشي بالترتيب ولكن احتفظ بالترتيب ديال YE XE YF XF. دونك YE عندنا هي 3 moins X YF هي moins 5 مع هاد moins plus 5 XE عندنا هي 1 moins هاد moins 1 مع هاد موان تيني بلس 1 هنايا 8 sur 2 اللي هي 4. اصلا هو قال لي خصها تخرج 4 ها هي. دونك EF ليكواسيون ريدويت ديالها رجعت على شكل Y est égal à 4x plus P. غنحسب P خصني جبرها moins 1. on détermine P. دايما ملي كنجيو نخرجو P كخصنا un point appartient à la droite ديالي. طبعا هنا عندي EF passant par deux points اللي هما E و F
نختار وحده فيهم. دونك او appartient à اف، تي نختار اف الا بغيت. مشينا نعمل y e est égal à 4xe plus b. y e عندنا هي 3، x e هي 1، 4 fois 1 plus b. 3 est égal à 4 plus b. 4 ترجع للطرف الآخر، 3 moins 4 est égal à b. b est égal à moins 1. شني قال لي moins 1؟ هي خرجت لي moins 1. donc ef y est égal à 4x moins 1. هذه هي l'équation réduite de ef. Là, قال لي montrer que le point A est le milieu de EF. Le point A est le milieu de EF, ça va être XE plus XF sur 2. XE عندنا هي 1 plus XF هي plus مع moins هي moins 1 sur 2 اللي هي 0 sur 2 هي 0. كذلك YE plus YF sur 2. YE عندنا هي 3 plus مع هاد moins 5 sur 2 اللي هي moins 2 sur 2 هي moins 1. لاحظ معاه هذا لابسيس خرجنا هو 0 اللي هو XA، لوردوني خرج لي هو moins 1 اللي هو Y. donc A 0 moins 1 est le milieu de E. طبعا سؤال بسيط وعملتو tous les exercices اللي عملناهم ديال لي ريجيون. مروا السؤال الموالي. allez montrer que la droite AB est une médiatrice de segment AF. باش نبين ان AB est une médiatrice بسيط عندي جوج الحاجات. خصني نبين ان AB perpendiculaire à EF. montrer que AB perpendiculaire à EF. هذه الأولى. الثانية on montrait que طبعا الميدياتريس هو هذا انا نرسمو لكم هنايا EF AB. هذا هو AB. الحاجة الأولى أن خصها تمر، لاحظ معايا لو ميليو A et le milieu de EF، يعني A تجيني هنا. الحاجة الثانية هو on montrer que A يعني لو ميليو ديالي appartient à la droite ديالي اللي هو médiatrice appartient à B. طبعا هذه بلا ما نمونطريها لأن أصلا A appartient. عندنا جوج الحاجة. هنا باش نمونطري A B perpendiculaire à EF، هنا عندي لا بونت ديال A B. دونك الخاصية ديال perpendiculaire هو أنني نحسب M ديال A B، يعني الكويفيسيون د A B في الكويفيسيون د EF كنحسبهم. الكويفيسيون د A B هو moins 1 sur 4، الكويفيسيون د EF هو 4، moins 1 sur 4 fois 4 هي moins 1. donc AB perpendiculaire à EF. ممكن أنني ما نكتبش هذه 1 قلنا A appartient à B. هذه 2 صافي عندنا جوج. عندنا خصو يكون باش يكون ميدياتريس اللي كيكون عمودي على لا droite F، نفس الوقت passons par le milieu. Le milieu هو A. Voilà, appartient à A. Donc d'après 1 et 2, on déduit que AB est le médiatrice de EF. دابا نشوفوا السؤال الموالي قال لي كالكولي بي او اف بي اف. دونك بي او بي اف راه بساطي. شنو عندنا حنا؟ عندنا لو ميدياتريس، خصنا نعتمدوا على لو ميدياتريس. قبل من هيدا خصني نحسب بي او بعد، وكنحسب بي او بسيط. غاشين ديال اكس او موان اكس بي او كاري Y B Y E عفوا moins Y B au carré. Donc BE est égal
الغاسين ديال اكس او عندنا هي 1 موان اكس بي 4 او كاري بلس y او اللي هي 3 موان y بي اللي هي موان 2 مع هاد موان بلس 2 كاري. عندنا بي او est égal à racine ديال موان 3 كاري بلس 5 au carré. Donc بي او est égal à racine 9 plus 25. Donc est égal à racine 34. اللي هيدا. وحنا عندنا الميدياتريس عندنا ا بي عندنا ا بي لو ميدياتريس ديال من ديال او اف يعني هذه قد هادي. بويسكو بي اما تكون عندنا هنا اما تكون عندنا هنا على حساب الشيء. لاحظ معايا حتى الا كانت هنايا غيكون او بي قد بي، حتى الا كانت هنايا يكون كذلك او بي قد بي. علاش؟ حيت ا بي لو ميدياتريس دو او اف. دونك صافي BF est égal à racine 34 est égal à BE est égal à racine 34 car AB est le médiatrice de EF. طبعا هنا كينتهي ليكزارسيس ديالنا ديال 2015. شكرا على التتبع ديالكم.